السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ موسم دا حال تہاکوں ݙیواں، کل فجر نال جیڑھے ویندے پئے سے، شدید گرمی تہاکوں میں ݙسیا۔ اڄ رتوکی بارش تھی کھڑی ہے، کل شام دی، پہلے شام کوں تھئی ہے، ول رات بھر وقفے وقفے نال بارش تھیندی رہ ڳئی ہے۔ اڄ سویرے وی بارش تھیندی رہ ڳئی ہے۔ تے ہݨ وی موسم بارش دا بݨیا کھڑے، جھڑ تھیا کھڑے۔ جیڑھا حبس ہا، اکرس ہئی، اک ہئی، او ختم تھی ڳئی۔ ایں توں علاوہ جناب عالی، آزاد کشمیر دے انتخابات دے حوالے نال تاں میں ݙسیا، کل ترجمان دا بیان آ ڳیا ہا۔ الیکشن کمیشن دے ترجمان نے آکھیا کہ جی الیکشن کمیشن فیصلہ کیتے جو جیڑھے حلقے ہن ترائے، اوندے نتائج جیڑھے ہن 15 اگست کوں ہݨ جاری تھیسن، کیونکہ چار حلقیں چوں ہک حلقے دا نتیجہ ݙے ݙتا ڳیا ہا، ایل اے 14 دا، 15، 16، 17 دا نتیجہ جیڑھا ہے ہݨ آل دو پیپلز پارٹی دعویٰ کر چکی ہے کہ فیصل ممتاز راٹھور انتخابات جیت چکن، لیکن چونکہ اتھاں کجھ پولنگ اسٹیشن ایسے ہن جتھاں تھڄوں کہیں وی ووٹ پول نہیں کیتا، اتھاں تے باقی وی کجھ جہیں دے اتے پریزائیڈنگ آفیسرز نے رپورٹاں ݙتن۔ انہاں رپورٹاں تے آر او دی رپورٹ دی بنیاد دے اتے ریٹرننگ آفیسرز ہن جیڑھے متعلقہ، اوندی رپورٹ دی بنیاد دے اتے الیکشن کمیشن نے فیصلہ کیتے کہ انہاں حلقیاں دے کجھ پولنگ اسٹیشن تے ہک واری ول پولنگ تھیسی، اوندے بعد نتیجہ جاری تھیسی۔ اے صورتحال احوال، کیونکہ مسلم لیگ نون نے دعویٰ کیتا ہا ایل اے 17 دے اتے اپݨی جیت دا، تے اے آکھیا کہ او رات کوں 9، 10 وڄے تک جیتدے پئے ہن، اڳوں ہن، 6، 7 ہزار دی لیڈ ہئی، لیکن سویرے انہاں کوں 3 ہزار دی لیڈ توں ہرا ݙتا ڳئے۔ اے ہے صورتحال احوال۔ ایں توں علاوہ کل تہاکوں میں حال ݙتا P T I the. P T I دے جیڑھے لیڈران ہن، او ہک ٻئے دے خلاف بیان بازی دا جیڑھا معاملہ ہا، او رتوکا جیڑھا ہے میڈیا دی زینت ہے، سوشل میڈیا دی زینت وی ہے۔ سلمان اکرم راجہ ہووے، مشال یوسفزئی ہووے، شاندانہ گلزار ہوون، انہاں نے کل اے آکھیا کہ جناب، کہ پارٹی دے جیڑھے فنڈ ہن، اوندے وچ خرد برد تھیندی پئی ہے۔ 50 کروڑ فلانا آیا، 40 کروڑ ڈھینگڑا آیا ہا، 50 کروڑ بیرون ملک چوں لوگیں دی جیڑھے قیدی ہن 9 مئی دے، انہاں واسطے بیرون ملک مقیم پاکستانیاں نے ݙتا چندے دی صورت دے وچ، او کتھاں ڳئے، اوندا حساب کتاب۔ ول 40 کروڑ روپیہ علی امین گنڈا پور ݙتا ہا، اوندا کوئی حساب کتاب۔ اوندے ولدے دے وچ سلمان اکرم راجہ نے اے آکھیا کہ او ایں ملک دا ٻہوں چوٹی دا وکیل ہے، ٻہوں زیادہ اپݨی ارننگ جیڑھی ہے او حاصل کریندے اپݨی وکالت دے وچوں، تے میرے آخری ریٹرن جیڑھا ہے او ݙیکھ گھدے ونڄن، میں 30 کروڑ the tax ݙتا ہا۔ آپ اندازہ کر گھنو کہ میری آمدن ہوسی کتنا۔ انہاں آکھیا پچھلے 3، 4 سال توں میں وکالت چھوڑی ہوئی ہے اڄ وی، لیکن میری جتنا فیس میں گھندا یا جتنا کم کار میرا چلدے ایں شعبے دے وچ، تے اے مخالفین جیڑھے ہن، اے جیڑھا تھکاں سٹیندے پئن اسمان دو، او انہاں دے اپݨے منہ دے اتے آسن۔ انہاں نے ہک ولدی ݙے ݙتی۔ تے ٻی ہک رانا ثناء اللہ بیان ݙتا ہوئی، تہاکوں میں ݙسیا ہا کہ 27 ستمبر دے حوالے نال کہ 20 لکھ بندہ گھن کے آوݨ دی ڳالھ کیتی ہئی سہیل آفریدی نے، تے رانا ثناء اللہ آکھیا کہ او تیاری کرن، 10، 20 ہزار گھٹ ہی ہوسن تاں ساکوں کوئی فرق نہ پوسی، تے گھن آون۔ تے اوندے ولدے دے وچ سہیل آفریدی دا بیان آئے۔ سہیل آفریدی نے آکھیا، جناب رانا صاحب تیاری پکڑو، میں اتھاں پھریا وداں، نوجوانیں کوں ݙٹھی وداں، نوجوان جیڑھا ہے ہݨ کئی صورت اچ نہ ٹلسن، انقلاب کیتے تیار ہن۔ تساں شاباش تیاری پکڑو، تساں 20 لکھ کیا اتنا لوگ آسن، تہاݙی سوچ توں ہی ٻاہر ہوسی۔ ہݨ اے صورت حال احوال ہے جناب۔ کل شام کوں رات ڳئے تک عمران خان صاحب دے ہمشیرگان وی ٻیٹھے رہ ڳئے۔ انہاں نے وی خان صاحب دی جیڑھی بیماری دیاں خبراں ہن پچھلے ݙینہاں، انہاں کوں نگیٹ کیتا کہ اے خبراں جیڑھیاں ہن پلانٹڈ ہن، اے جیڑھے کجھ ٹاؤٹ ہن، او خبراں ودے ݙیندن۔ ایں طرح دی ڳالھ مہاڑ تھیندی رہ ڳئی ہے۔ تے باقی حال حویلہ خیر خبراں ساڳیاں ہن۔ ٻی افسوسناک جیڑھی خبر تہاݙے نال میں ڈسکس کرݨی ہئی، او ݙو ݙینہہ پہلے دا واقعہ ہے۔ کوٹ ادو دے وچ ہک خاندان شادی دی تقریب تے ویندا پیا ہا، پھٹے رکشے دے اتے 24 لوگ سوار ہن، بقول اوں خاندان دے افراد دے، تے او مظفر گڑھ کینال اچ، تہاکوں یاد ہے، مظفر گڑھ کینال اچ ونڄ پئی۔ مظفر گڑھ کینال تونسہ بیراج توں نکلدی ہے، تے ضلع مظفر گڑھ کوں سیراب کریندی ہے۔ تے اوندے وچ ڈھٹھا ہا تے ریسکیو آپریشن اڄ اینجھے ویلے تک وی جاری ہے۔ ہݨ تک 13 لاشاں کڈھ گھدیاں ڳئن، جیندے وچ زیادہ تر تریمتیں تے ٻال ہن۔ اتنی افسوسناک صورتحال ہے کہ ریسکیو وی کوشش کریندا رہ ڳئے۔ کل وی سارا ݙینہہ، اے واقعہ کلتھوں دا ہے، کلتھوں، مطلب ݙو ݙینہہ پہلے دا واقعہ ہے تے حالی تک جیڑھا ہے ریسکیو آپریشن مکمل نہیں تھیا۔ اتھاں ریسکیو دے کجھ لوگ موجود تاں ہن، لیکن ظاہر ہے کافی کوئی نہیں۔ اگر کافی ہووے نا تاں ہݨ تک ڳول گھدا ہووے نا۔ مقامی لوگاں نے وی اپݨی مدد آپ دے تحت کجھ لوگوں کوں کجھ لاشاں ڳولیاں ہن تے اے صورتحال احوال ہے۔ اتھاں لوگ بیچارے اپݨی مدد آپ دے تحت نہر اچ تے نال ڈسٹریبیوٹر جیڑھے ہن اوندے وچ لڳے پئن، کوشش کریندے پئن کہ کہیں طرح میں ڈیڈ باڈیز اپݨے پیریں دا ڳول کے ونڄن۔ افسوسناک صورتحال احوال ہے۔ تے باقی میڈیا دے اتے ایں خبر کوں بس واجبی جی جاہ ملی ہے۔ البتہ کراچی دے وچ ہک نوجوان جیڑھا قتل تھیا یا خودکشی کیتی ہے، اوندے حوالے نال ہیڈ لائناں ہن، میڈیا ٹاکس ہن، سب کجھ ہے، لیکن اتھاں 12، 13 بندے مر ڳئے، اوندے واسطے آواز ہی کوئی نہیں چیندا کہ کیویں اتھاں کھلے عام اجازت ہے، پھٹے رکشے تے لوگ سفر کریندن بغیر کہیں حفاظتی اقدامات دے، بغیر کہیں صورتحال احوال دے۔ افسوسناک ڳالھ ہے۔ خیر، اے ہے جناب راجدھانی دی کہانی۔ باقی صورتحال احوال تہاݙے سامݨے ہے۔ موسم دی اے سامݨے تہاکوں مارگلہ دے پہاڑیں تے لڳے موسم بادل شادل نہیں، لیکن ساݙے واسطے غم دے بادل ہن۔ ساݙے وسیب دے وچ ہک قیامت ڈھٹھی شادی والے گھر دے وچ، تے اے صورتحال احوال ہے، افسوسناک صورتحال ہے۔ پنجاب حکومت کوں کم از کم چاہیدے کہ او جیڑھے لوگ حالی تک لاپتہ ہن، انہاں کوں تلاش کرن۔ تے ایں خاندان دی، جیڑھا خاندان ایں حالت دے وچ سفر کرݨ تے مجبور ہا، اوندی امداد دی ضرورت ہے، اوکوں امداد ݙتی ونڄے۔ انہاں دا ناقابل تلافی نقصان تھی چکے۔ میکوں ݙیسو اجازت۔